سب کلمست بلوچستان میڈیا اور سریا فورم نا تلو چینن نی مبارک بادی تنے کی نی سینیٹر مسوس تو نما انت ویژن دو گو کمس نن خنانوں کی ری نمال کات مختلف علاقات کاریم کرین ہوری تو داس سینیٹر مسوری او کمس نما انت نمان ترجمہ اصر تو یہ کل سریاب نا اور اخص کے میڈیا داڑے طلوع کے کرا مونا یہ کلنا شکریہ ادا کیو کہ نم بسور اور دا کہہ رہے سمجھے وہ ننا مخلوقات دعا کسر کہ نن اینو داڑے یسر اور دا اینو ہی سمجھے وہ سریاب نہ مقبول خاص کر مخلوق کہہ رہے بعض زیادہ خوش ہے اور پورا بلوچستان نہ مخلوق بعض خوش ہے جہاں سے پازیٹیو گڑاس مسنے اور مین گڑا دا دے اور وہ نن کے داڑے بسنوں نن بلا ہو رہا ہوں اسٹ تو ننے تینا اخص کے ننا مخلوق ایفتا نیامٹی رنجشا کو دا جنگا کو دافتا نیامٹی ننے تموئیے ایلو انت کے بلوچستان نہ حقوقا کو کہ دا آوان بالا ہے تو آوان بالا نہ کارم دا مرے کہ داڑے بلوچستان نہ بازنگا مسئلہ کو کہ یہ امی کر حل مرے رہا تو ایڑے کہہ رہے بلوچستان نہ توارے اے فورما ارفنگ اور بلوچستان نہ انت کے حقوقا تھے واپس بلوچستان نہ اتنگ یہ سمجھے وہ ضروری گا گڑا اے دے باقی ننا ویژن دا دے کہ نن کوشش کریں گا ٹیون کے تینا مخلوق نہ فلاح بہبود کن کارم کن تینا ورنہ تا ایجوکیشن کن اور خاص کر فیڈرل گورنمنٹ ٹی اخص کے ننا نوکری تا مسئلہ کو اے نوکری تزیہ اے ڈے مچے نن کارم کن اے نمبرا تینن کشن کے اخص نوکری بلوچستان نہ حق کے اے نوکری کے ننا نوجوان آ کرے اے نوکری تین تینا مخلوق کے نن واپس اتین اور نن کوشش کینا کہ نن پورا بلوچستان نہ مخلوق کے کارے میں اگر نن تنگ نظری کین تو پدا ننا ارا بلن متو تو نن مکران نہ مخلوق کین اندن پشتون مخلوق کین تینا دا جاگا نہ سیٹلر آتے کین اور خاص کر تینا سریاب نہ مخلوق کین ایر افتہ توارے ہر عوانہ تے اثر کین اور افتہ مسئلہ تے کین حل نہ کنہ نن کان اور اندر نم پارے رہے کہ زیادہ تر سینیٹرا کار با سیاست ہلے رہا ان شاء اللہ تعالیٰ نن تینا بیلنس سے بعض جوان تخینا اور ننا مخلوق ہے نم تینٹ خننگ اٹھی رہے مختلف ہیں گا قوم آتے ہیں داڑے تو لوگ تو نن کوشش کیے نا کہ ہر کس نا ریپریزنٹیٹیو مرے بلوچ قوم نا سریاب نا کل عوام نا اندر کے نن مست خدمت کرے نم اور اندر نن مونا ان شاء اللہ کنٹینیو کینا اچھا آغا جان اوپن علاوہ بلوچستان کریں بین بعد محرومی بلوچستان کریں دو کیرا کرنا بھی لگا ہو سائیڈ مسلم خلاتوں میں سینٹ رہنی کریں تعلیم نہ فقدانی اوپن علاوہ بعض اندر دیر انہوں مسئلہ دعوے ایف تکنی وقت تک دماتا کرو رکھ مین گڑا دادے کہ اسٹ تو بلوچستان عوامی پارٹی آلریڈی کاریم کننگ اٹھی افتہ ممبر اک آلریڈی پورا بلوچستان اٹھی اریر اور اینو کہہ رہے بلوچستان عوامی پارٹی کہہ رہے چارمی قوت جوڑ مسونے پاکستان اٹھی تو دا سمجھو اینو ننا نماز خوش قسمتی سے کہ بلوچستان نسے پارٹی سے اینو انانے فیڈرل لیول اسٹرانگ مسونے تو اے لحاظ اٹھی آلریڈی کاریم باز بنے گا ٹھیک مطلب مستوں نہ اتنے کرے رہی سمجھو پورا بلوچستان اٹھی اگر نمورے زاوارا پیر ایس ڈی پی ٹی دا ایرا پی ایس ڈی پی کے بسنو دا ٹھی کافی ڈیولپمنٹ مسن ہے سریاب نہ لحاظ اٹھی نم کھانے رہے مگر بادام لمیٹڈ و فنڈ سے علاقہ سے باز بنو تو مچ ٹائم لگے کک تو یہ سمجھو دا ایرا سال اس لانا گورنمنٹ تن پے نرے تو کافی گڑا کلوزنگا برے رہا اور بازنگا گڑا مونا پاش مرے رہا آجن سوشل میڈیا نے خواہشات کو نمکو اور خواہشات کو اظہار کرنے کے لیے اور بڑی تھی اچھی تو ایسا ہر طریقے کے لیے شکریہ تھا نہ یہ کل اے تینا سنگتا تھا تینا ورنا تھا تینا پیرنگا تھا کل نہ یہ دلٹ شکر گزار اٹھ کہ اے افتہ دعا تھا ای سمجھے ہوا افتہ دعا کنا نہیں دا علاقہ تھے دا ملا آوانا تھے اثر کرے خاص کان تو نن تو دنوں کارنامس کتن مگر نن کم سے کم کوشش کروں کہ تینا فرض ہے تینا عوام تینا مخلوق اور تینا مخلوق نہ توارے ہر آوانا تھے اثر کر اور کنے امید ہے کہ اسے کامیابی سٹی نن انشاءاللہ تعالیٰ واپس برون اور گا خوشخبری دے تو تینا عوام ہے اچھا آغا صاحب دونکہ خانین سین نوالہ تھی بلوچستان عوامی پارٹی کرے مسٹمی کا بلا پارٹی داٹ میں ملک اٹ منیں گے تو دا والے چنوار اخص کے سینیٹر ارے او تا پین کارکردگی ان مروئے اور مزید نمو تزی ان پریشرائز کرو رہے کی علاقہ تا کارم تا والے چنمند کرو رہے او اے عوانے بالا ایڈے مختلف قسم نا مسئلہ کارا جا قانون سازی خاص کر مرے رہے تو نن اے قانون سازی تھی بلوچستان نا اند کے حقوقا کو اے قانون سازی تزی ان ہمیں افتشاگے نا اند کے پوزیٹیو ایڈے ننا پارٹی کروئے کہ بلوچستان عوامات نا حق کا تیفتے اس کا اثر کریں کلن بلا گلان دادے